بلوچستان کے شہر تربت کے علاقے ملک آباد کے ٹرانسفارمر کا لنک اتارنے اور پچھلے 5 روز سے بجلی بندش کے خلاف علاقے کی خواتین اور بچوں اور نوجوانوں نے بدھ کے دوسرے روز بھی احتجاج ریکارڈ کروایا۔ پہلے دن ملک آباد روڈ اور گلیاں بلاک کر دیے، دوسرے روز میں چوک اور پولیس تھانے روڈ کو بلاک کر دیا۔ اس موقع پر علاقہ مکین، حق دو تحریک بلوچستان کے وائس چیئرمین یعقوب جوسکی اور آل پارٹیز کیچ کے کنوینر غلام یاسین بلوچ نے بتایا۔ مئے ہما پارٹی کہ آئی ءِ فیڈرل منسٹر پانی و بجلی ہما پارٹی ءِ گے اور کیسکو ءِ بورڈ ءِ توکا دو ممبر ہما پارٹی ءِ گون انگو بورڈ آف ڈائریکٹر ءِ۔ ما اے گپا سمجھن کہ آ پارٹی کیسکو ءَ را بالکل سپورٹ کنگا ایں اور کیسکو ءِ ایکسین بنگل صاحب کہ اکدا بدماشی کنگا ایں، گنڈہ گردی کنگا ایں، مہلوک ءَ را لگت گٹا داتا، اے بالکل آ پارٹی ءِ مشورہ ءِ گوما، آئی ءِ آشیرباد ءِ گوما اے سجیں کاراں کنگا ایں۔ من نزانیں کہ آ پارٹی او گوں کیسکو ءِ گوما مل کر کیچ ءِ مردمانا ادے عوام ءَ را کجام جرم ءِ سزا دیگ لوٹاں و کجام جرم ءِ سزا دیگا ہاں۔ دومی من اے گپا گوشگ لوٹیں کہ بجلی مئے ایران ءَ چہ پیداکیں، ایران مارا دنتے، مارا گفٹ کتا۔ اور نوں ادا من اے پبلک سرپدی ہمینچو مردم کہ اشکوں چاری آہاں معلوم بہ بی، آ ٹیمبا کہ ما واہ واہ کو، پریاد کو، کوکار کو، کہ مارا ادا بجلی نہیں، مارا چہ نیشنل گریڈ ءَ بدیے۔ گوشی اناں باز خرچے است، باز خرچے کت نہ کنم ما۔ بلے انو کہ ایران ءَ 300 میگا واٹ داتا مکران ءَ را، نوں کہ استیں کہ نیشنل گریڈ ءَ آورتا کہ مکران گوں نیشنل گریڈ ءَ منسلک کتا۔ ما اے گپا سمجھن کہ نیشنل گریڈ ءَ پرے واسطہ منسلک نہ کتا کہ ما چاود چہ بجلی کاراں ادا دیاں، بلکہ اے نیشنل گریڈ پرے واسطہ منسلک کتا کہ ما ادا لوڈ شیڈنگ کناں، ادا مہلوک ءَ را عذاب کناں، ادا مہلوک ءَ را اذیت دیاں، و اے بجلی کہ ایران مہلوک ءَ را، مکران مہلوک ءَ را دیگا انت، ایشی ءَ ما چست کناں براں ہمانگو ہر جگہ کہ مئے دل لوٹی ہمانگو ما دیاں نے۔ چی اے مات و گوار کہ ادا اتکگاں، اے بجلی ءِ مسئلہ ءِ سرا اتکگاں کہ مرچی 5 روچ ایں کہ ادا ملک آباد ءَ ایشانی فیڈر ءِ، ایشانی ٹرانس ءِ لنک کشگ بوتگاں۔ حالانکہ اے لنکانی کشگ ءِ کوئی بھی قانونی جواز نیست ایں کیسکو ءِ کرا کہ آ لنکاں بہ کشی۔ اگر ان کیس یکے بلا فالٹ استیں، بایدیں آئی ءِ کنکشن ءَ منقطع بکن، آ وتی اے دگہ مردم کم از کم اے چیزے اذیت ءَ چہ بچنت۔ مئے ملک آباد ءِ تہا بازیں مردم ءَ بل بھی جمع کتا اور ایشاں اتکا، چونکہ 12 بج لوڈ شیڈنگ کی ٹیم بھی، ایشاں اتکا ہمے ٹیم با پوریں لگے ویر برت، مطلب مچیں لگ برتگاں۔ نو اے طریقہ جند غلط ایں۔ آں، یک مردمے ءَ اگاں وتی ویر جتا و آ بل پے نہ کنگا ایں تو آئی ویر ءَ کٹ کن، اور تو یک مردمے سزا پوریں بازار مردماں چہ دے۔ بازار بازیں مردم استاں کہ آ بل پے کنگا، تو کہ لگن کہ برے ظاہر ایں گڑا آ متاثر باں۔ چونا تربت ءَ کس بل جمع نہ کئی، گپ ءَ درست زاناں۔ او بل کاہنت 5 5 4 4 لکھاں۔ شما درست سرپد ئے، ادا گیشیں مردم مزدوراں، لچکاریاں یا تو دہکان کاراں، دہکان کار یا لچکاری والا کجا چہ 5 5 یا 6 6 لکھ ءِ بل ءَ پے کت کنت نا؟ اے ہم گپ جیڑگی گپے۔ شما آ پشت ءِ بلاں 5 و 6 لکھاں سائیڈ ءَ بکنے، ہما کہ کرنٹ بلے آیاں بدے، بارے کئے پے نہ کن۔ درست پے کننتی، لازم پے کنگ کپنتی، آیاں پے کننتی۔ 5 5 6 6 لکھ یک مزدور پے کت نہ کن کہ ای جندے روز اتکا 500 و 1000 کلدار کہ ای سئیں ٹیمے و لاپا نہ پجی، آ 5 و 6 لکھ کجا پے کت کنتی؟ نو ہمے واسطہ مئے چونا لنکس، ٹرانس سلامت بوت ملک آباد ءَ۔ او ای جیڑہ تنا ملک آباد ءَ نہ، ای جیڑہ سرجم تربت ءِ جیڑہ ایں کہ ادا لین نیستی۔ اگاں کسی بل پے کن یا بل پے نہ کنتی، آئی ءَ را لین نیستی۔ 24 گھنٹہ ءِ توکا 10 گھنٹہ لین بدنتی، آ بھی آ مرتگیں لینٹاں، آ کہ لینٹ چلائینت نہ کناں، انچیں سستی لیناں، لین نہ دنتی۔ او گلہ کن کہ عوام بل نہ آتی، ہمے واسطہ ما لنکاں برتا۔ او سلامتی ٹرانس ءِ لنکانی چست کنگ ءِ مطلب چی ایں؟ تو بگوشتیں بلاں بدیے، کسی بل پے کنگا یا نہ کنگا ایں، آ بلاں بدیے۔ کسی کہ نہ کنگا تو ہمائی لیناں کٹ کتیں۔ آ کہ پے کنگا، آ ہم بزگاں تو کہ آئینی ہم لین کٹ کتگاں۔ شہر کی مرکزی چوک پر احتجاج کے بعد مظاہرین نے ضلع انتظامیہ کے دفتر کے سامنے مظاہرہ کیا، جبکہ کیسکو کا موقف ہے کہ علاقے میں 100 واٹس کا ٹرانسفارمر لگا ہوا ہے، 50 قانونی کنکشنز ہیں، لیکن ماہانہ 10 تا 15 بل جمع کیے جا رہے ہیں۔ عوام 40 بل جمع کروائے، ہم لنک لگا دیں گے۔